Li vir bigir. عادي دور ور مرحبا ان شاء الله واجي بالساحه. Şefka. Tamam abi diyor. Nenem. Nenem tamam. عبد الغني عبد الغني بيجن ملكه صفات بيجي سر بخت صفات ملكه نانه ملكه نانه انا عم ولحم العجيله لحم العجيله ايه طواي ما في فرق هي كانك لا بس. بالفرد ميني يعني والله مقام الشو خاني نما. خاني نما نافي تبخير. ما قلت امي ورا ديريكا حقو بايا باتا ديريكا حقو كولانا سركا يا ديريكا حقو قال جاران من الاستوديو روداوي لهوليري قلت بو ديريكا حمكو تایبەتیم گوتبوو حمکو چما بەرکو من wê derê jî gotibû tê bîra we du dêrîk hene yek dêrîka çiyayê Maziyan Bakurê Kurdistanê yek jî dêrîka Hemkoyê ev dêrîk e kolana sereke ya dêrîke ye dêrîk carek yekî dêrîkî ji min re got eger tu çûyî Rojavayê Kurdistanê tu neçûyî dêrîkê nehesibîne ku tu çûye Rojavayê Kurdistanê ez hatime Rojavayê Kurdistanê û hatime dêrîkê dêrîkê em geriyan em ê tiştekî bala min kişand li vê derê dikanek heye cihek heye gelek tiştên kulturî yên keleporî tê de ne xweşkar e jê bêjin navê Ciranê balê şivan e. والله مش لحمية حسن. والله ام حمية جارج مرة قلت اگر تچوی روژاوای کردستان تنچی دیری که یعنی حساب که تنچوی. Ama var tam da orada bir aylık kısmeti havadır gibi. Koronayê wel. Wel koronayê. Maçkirin memnû e. Bigire süre. فيسبوك هنا شرين مش كش بهبر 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 زان وقتنا وقتنا كش بهبر. خلي سرعتي خد خازي باش تنخي خراب Ver bigir. عادي دوري وري. قد البخيج مرحبا شاور وأجد الساحة. الامل. حبيبي. 아버님, 어머나! 아니까! دور بيا قسمته حمادر كده. Okay.